الله الذي أنعم علينا بالسمع والبصر، الله تقدروتنا سلوخ زرني، الله الذي أنعم علينا بالطعام والشرب، الله تقدروتنا بيشو إبتيا. أقول بعد التناول الطعام والشراب الحمد لله، وقبله أقول بسم الله. Я говорю после еды и пищи الحمد لله. А перед едой и пищей я говорю بسم الله. الله نعم الله علينا كثيرة، благодарованный нам الله многочисленны. أشكر الله على نعمه الكثيرة، я благодарю الله за многочисленные блага.